السلام علیکم دوستو، میں ہاں تنویر حسین تنویر تے تساں ݙیہدے پئے ہو میݙا چینل گمنام شاعر ماڑے شہر۔ جی دوستو، کے حال چال ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو تے اپݨے روزمرہ دے کماں وچ مصروف ہوسو۔ ہک گزارش ہے جو جنہیں جنہیں دوستاں میݙے چینل اڄ تک سبسکرائب نہیں کیتا، تے پلیز تساں میݙا چینل جوائن کر گھنو تاں جو میݙی آوݨ والیاں ساریاں ویڈیوآں تہاݙے تے پہنچدیاں رہن۔ تہاݙا بے حد شکریہ۔ میں اپݨی اڄ دی اے ویڈیو اپݨے عزیز صابر فرام ماڑے شہر دے ناں کریساں۔ جی دوستو، استاد شاعر جناب صابر بھریوں تے ݙوہڑا صابر فرام ماڑے شہر دے ناں۔ محبوب شراب دی رت ہوندا ہے، ملے جݙݨ خمار آ ویندا ہے۔ محبوب شراب دی رت ہوندا ہے، ملے جݙݨ خمار آ ویندا ہے۔ جݙاں من دا مرشد ملدا ہے، سو وار قرار آ ویندا ہے۔ تے بے ساختہ اجڑے چہرے تے، بے ساختہ اجڑے چہرے تے ہک عجب نکھار آ ویندا ہے۔ ساکوں ہاسا ہی صابر تاں آندا ہے، جݙاں سامݨے یار آ ویندا ہے۔